السلام علیکم۔ وعلیکم سلام۔ ارے یار، ہمے ٹیم ءَ ترا جست کنگی ءَ۔ چشمہ کش بہ من، ما و کوریاں بلے تو من چی زیادہ کور ئے۔ یار، اے درخت تو وت کشتہ شتگے، اے درخت چی ئے گی؟ چی ئے؟ ما نزانگانی۔ اے آکروٹ ئے گی۔ ہاں۔ یار، تو انگا روے انگلینڈ ءَ، مئے واسطہ آرتے کٹے کارے، ما شدا بمرے تانکہ تو اودا چہ بیائے۔ اے تو حال ہے؟ تو کورا جست کنگے درخت چی ئے گی؟ ہاں۔ درخت تو دستاں کشتہ منی پہ۔ ہاں۔ یار، تو من یاد نہیں۔ ترا شاباش۔ انگا مت آسرے دا بزگ بدے۔ بل نشانے پنچایت ہے، اخروٹ، پشتا، ایشا، بادام، منی تے کار نہیں، ما شما غریب ہے، برے اودا نندے۔ ہکا کائے ورگ؟ کانا کنم؟ تو مارا کٹیں جلدا ہوا۔ شیر تی ہمیں پائے نیم کلو، چہ زیادہ تو شیر بھی نہ دیے ہوا تو یار۔ اچھا، پیسہ بہا کنے؟ ہاں، ہاں، بہا کنا۔ باز دے۔ 25,000 آپا دے گئے نی۔ ماشاءاللہ۔ روچے نیم کلو شیر دا۔ ابا انچو شیر کرگوش کی بھی دا۔ آئی دار پہ کاغذ دے، آئی ترا انچو شیر دا۔ گڑا تئی 25,000 تے چے خوشی ہے پس توکا؟ اگر دے 5,000 دے نے۔ ابا منی کلے گڑا تو برو کرگوش مرگوش کی پچا۔ گڑا ما رواں دیما گراکی چارا۔ بھائی، ترا ما صحیح قیمت گوشتا۔ شی چہ شرتر ترا وای میتگا کس کے نہ دا، اگر دے ہمیں چکا بدے، نہ دے۔ خوش برو، ناراضی نہ شی توکا۔ جنگ نہ لوٹی منی پہ۔ تو یار بارے کدی تیار بے؟ تو باجرے بھی مئے واسطہ نقصان ہے یار۔ یہ چہ شرتر ہے، من ترا رو بہا کنا یار۔ میرے، میرے ترا بہا کنا۔ السلام علیکم۔ ارے وعلیکم سلام۔ اڑے، دزتا چی؟ ارے، منی وتی خاندانی پسے دزتا یار۔ انچو دزتا خاندانی پسے منی وتی۔ بھائی کنگا برگائے نے۔ او، گڑا منی گونا سودا نہ جنے؟ ہاں، نی رایا کے نا۔ بدے 25,000، بارے۔ ابے، زانے چی ہے؟ 25,000؟ زانے چکا شیر داں؟ نیم کلو شیر داں۔ تو یک ٹیم ہی دو ٹیم؟ ارے پورے روچا۔ ابے پورے روچا نیم کلو شیر داں؟ ارے پسا چے منی وہ مرگ صحیح ہے وہ۔ ارے منی مرگ جو ہستے نا، روچے شش ہیک داں، شش۔ ترا خبرے؟ یک ہیکے قیمت چکرے؟ چکرے؟ ارے 50 روپے، 50۔ روچے شش ہیک بھی دانا، 300 روپیہ دیاڑی تی بنی۔ تے پس زیادہ زیادہ نیم کلو شیر دا، نیم کلو شیر ہے چکا دے؟ ارے 60 روپیہ بیاں۔ منا چر روچے 300 روپیہ دیاڑی داں۔ ارے، یعنی کہ روچے شش ہیک داں، 300 روپیہ دیاڑی ہے۔ منی کلا یار، من پسا بدیاں، مرگا بزیراں۔ دیگہ نا روچے 300 روپیہ منی دیاڑی تو بنی۔ یار، منی کی سودا پکا ہے۔ چون سودا پکا ہے؟ بس پسا زیر، مرگا بدے۔ نا، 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 ہمے استادے منی گونا نبی۔ چلو، یک شرطی ہے۔ تو گوشے، 5000 منا برزا بدے، مرگا بزور۔ ارے برات، چو مکا یار، 2000 روپے بزی، مرگا بدے۔ چوشے وڑا؟ ہاں۔ چلو بزوری۔ تو پس با کو ہاں؟ با نا، سودا کو، سودا۔ سودا کو؟ چون سودا کتا؟ چے حساب تو سودا کتا؟ اے مرگے گوما؟ ہاں۔ مرگا گوں سودا کرتا، پس داتا، مرگ زرتا۔ روچی شش شش شاہ کنا اے، شش شاہ کنا روچی۔ پسا اڑے سجے روچا نیم کلو شیر داتا۔ ٹھیک ہے نا، شش شش شاہ کنا۔ 300 روپے دیاری منی روچی بنی۔ اڑے، ما وا اشکتا، مرگ شش شاہک دیاں۔ اللہ ءِ بندہ، شے شری ءَ بچار، اے کروسے، نکے کے نئے۔ ہاں؟ ہو۔ تئی کیلا منا ٹگائی تھی؟ انا، انا، اے تو مذاق کتا۔ ہاں؟ ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سرور جان، چی حال ہے؟ شکر جوڑ ابا، قادر تو جوڑ ہے، نوید جان جوڑ ہے؟ شکر، شکر، شکر۔ اڑے، ما ادا ولوئے اوتاکے نیمگا چے آئے گئے تو؟ ہاں۔ بڑا شور گوڑے تا بھائی۔ ولوئے؟ ہاں، ہاں، ولوئے۔ منی خیال نو اللہ بزاں بلکے، برے پیرکے۔ نا، دگہ کسے یار برے حالے گرے تے۔ ارے نوید جان، برے یار، جلدی یار۔ برے چار۔ اشو برے چیا؟ برے، برے، برے۔ منا کار ہستے نا، پدا کایا پڑا۔ او شر، اللہ حافظ۔ ابا بس کا، اے اللہ کارے، اللہ دابی۔ بابی، اللہ سرا ایر کا، صبر کا۔ ہرچی وری واسطہ شر، شر۔ ارے، منی پین مکا۔ ابا اللہ غفور رحیم ہے۔ اے اللہ ترا یہ نیم بدلہ دا۔ پچی منی مین کتا ہے یار۔ ابا ہرچی نی اللہ مرضی، گروگا پٹگا کار شر نہ بی۔ ابا شما درو وتی جاہ شر گوشے۔ بلے وتی شومیں دل ءَ چو بہ سمجھائے نا، چو بہ صبر، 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 اللہ مالا، اللہ پدا داں۔ بس ابا، اللہ چوشی روچا کسی سرا پیش مداری۔ آ جو کار بیت نی اللہ رضا، اللہ مرضی ہے۔ اے نوید جان۔ جی، جی۔ ولو واقعی گروگ یا مردا و صحیح گو۔ برے جستے کننے چے مسئلہ ہے؟ اے چار نے بلکہ ماسیں پسیں کہیں چارے بلکہ شتا۔ اے جستے تو کنے۔ او برے برے حالی گرے چارے۔ واجہ گڑا ما رواں کمو جلدی ہے۔ رو کاری ہلکے مردماں بھی گوشا کایا گڑا پدا۔ او با، او برو، برو، برو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ چی؟ حالے وا گرندے۔ بارے بلکیں، بارے پیرکیں۔ کش والا جست کا، کش والا۔ کش والا یار خبر بی، آئی یار مناسب نبی گوشگ۔ کش والا جست کا۔ والا؟ باز شر بیتا۔ باز شر بیتا۔ لالا، لالا، اے دنیا اصول اے، کسے کئے، کسے رو۔ تو منا اے بگو، ولو ءَ کیا وفات کتا؟ بلکا وفات کتا، پیرکا وفات کتا؟ ما وا دست ایر کتا، تو وا کوکار سلوا سے دنیا تو سرا زرتا وا۔ تو حال تو بکا، تو منا را بگوش تو صحیح۔ ما ترا چون بگوشاں؟ گڑا ولو بگوشانے ما۔ اڑے شما یک دگرا ڈونڈ کنگا بلے، شما بگوشے کئے؟ بلکیں، پیرکیں؟ ولو ءَ باز شریں، ولو ءَ باز دوستیں، ولو ءَ چہ دلا چہ دوستیں۔ مرگا وپات کتا۔ اگاں گوری بازار بیڑی چی واسطہ۔ دوازدہ بیڑی کٹتا۔ پادا اڑے پادا، اے چی اڑے خواری یار، پادا۔ پادا اڑے پادا، اے چی شما خواری لگائتا اڑے۔ اڑے، اڑے، شما وری مرگا اڑے۔ پادا اڑے پادا، لکے من تمہارا دورے نا پوچھا تو اور پورا ہے نا۔ پادا۔ دیستا نوید لالا؟ شنی مرگ مرتا، شی سجہ دنیا را سر زرتا۔ کدی شا وتی بلکے واسطہ، کدی وتی پیرکے واسطہ شا چو گریتا، چو مولتا۔ یہ وتی پیرکے قبرانی آپ دے گا نہ رواں۔ ما وا حیران شنی سرا۔ برے یلے دے، ما کام کو تی ٹیم را خراب کو۔